ءَ، ہاں۔ چکرتگاں تولگی ءَ، بلا، نگورا، اینگو ماہی بہا کتا، کوڈانا، مکہ سرا ماہی بہا کتا۔ اے پوریں ڈگار ہمیشہ؟ او۔ اے یکے تنگیں، یکے تنگیں۔ او۔ دگہ نیستے؟ ہاں، لگا۔ اے پشت زمین ہمیشگا؟ اے ہو، ایشی باغ گندے۔ انا۔ دیشا زری چیزی نہ بوتا، تکر ماشی تو ماشی داتا، یا تر ناہی داتا، دگہ چیزی داتا۔ چرتا گوادر شتگا، میں ہم بلوچ شتگا، وتی ملک زمین چیزی برتگا، اودا ماہی زرتا، ماہی۔ گلیں راج، مرچی ما روگانا، نوکیں جاگہ اش چمانی ما نادر کنیں۔ مرچی گلیں راج ما روگانا کنچتیا۔ کنچتی بازار شمارا ما پیش داری۔ کنچتی مردمانی گوما شمارا ما ملاقات کنائینی۔ اور کنچتی نا مرچی مکمل ما شما چارنے اور گندنے۔ شما تا آخر میں گوما ہمراہداری بکنے۔ کسے نوکیں اے چینل سرا اتکا، اے چینل آئی واسطہ نوکیں، ہنگا سبسکرائب نہ کتا، گڑا آئی سبسکرائب کنگ مئے واسطہ یک چونیں دلبڈی و کمکے۔ گلیں راج شما چارگانے، شما کمنٹس بکنے، کجے کجے مردم مارا چارگانا، ویلوگ چون لگانا، وتی کمنٹساں الم بدیے۔ وداریگاں شمئے کمنٹسانی، شمئے رائےگا ما وداریگاں۔ الم وتی کمنٹساں بدیے۔ شمارا پیش داری تو کٹگاں۔ اے رمضان نزیکیں، کٹگ واجہ اڑتدا اے کتگاں۔ اے کٹگ کلو چون اے کٹگے؟ کلو لالا 120 تے، اودا دشت جندے گئے ہو۔ 120 تے؟ جی ہو۔ اے گڑا شر ہیں ورگ بائیں کٹگ؟ سک شر ہے کٹگا۔ ملا چے حال ہے؟ اے ہمیں سنگئی ہے گا؟ جی ہو۔ ہاں، اچھا، اے سنگئی ہے گا۔ شما لاسٹ 120 تے، کم نہ بی؟ انہاں کم بی چو۔ اگاں ایک بلوٹی چچکا دیے آخریا؟ آخری، آخری 100 تے۔ آخری 100 دیے، ہاں؟ خدا ہچ وڑ نے لالا۔ گرانیا کپتا ہو۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ صحیح، صحیح۔ دشت کٹگ واتکا سارے، بلے بازینے کہ گوشگانے کہ کٹگ انگا وش نیا، یعنی آ ٹیسٹی کہ کٹگانی تہا بہ بی، آ ٹیسٹ انگری کٹگانی تہا نیستے۔ نو مئے اے دمگ ءَ یعنی سنگئی ءِ روڈ ءِ سرا لہتے دکانداراں یا کہ لہتے ہمے کاروباری مردماں وتی گونڈکیں گونڈکیں دکان شر کتا اور اے کٹگانا اے کتا، اے کٹگانا ہمیشی بہا کنگانا۔ رمضان بھی نزدیکیں، تو رمضان ءِ اے فروٹ کہ مردم اشی ءَ را دبوجے گوما دستارگی، اے بھی مارکیٹ ءِ تہا اتکا ہو ادا ایراں۔ شما گندگانے ادا ایری۔ اور باقی دیما بھی کٹگ لہتے ما گندے۔ ما چاراں بے، ما شمارا پیش داراں، انشاءاللہ ما کہ سنگئی ہما کہ کنچتی ہے، شمارا ادا ما انشاءاللہ پیش داراں۔ تو آ ٹیم چہ کار کتا؟ کسان بوتگے؟ من بلے۔ اے اندازہ؟ ما کار بوتا زمینداری، ساربانی ہم من کتا۔ اچھا، ساربانی کتا؟ او۔ چیچو اشتر گومتا؟ اشتر دو دو۔ تیابا شتگے؟ او، تیابا شتگا۔ ماہی آرتا؟ ماہی آورتا۔ پدا کیچے شہرا برتا آنگو؟ شہرا برتا، لانچاں شتگا۔ او ماہی آورتا۔ اچھا۔ پدا ما آیا اشترا رند پدا منا ہر گاڑی سرا شتگا، ہر گاڑی بیریا ای کتا، شتگا گاڑیاں گوادرا ماہی آورتا۔ ہاں۔ چکرتگاں تولگیا، بلا، نگورا، اینگو ماہی بہا کتا، کوڈانا، مکہ سرا ماہی بہا کتا۔ شما چنچو اشتر والا بوتگے؟ ما بری دو، بری سے، امبرا بوتگے۔ ہمے سئیں شتگے تیابا؟ آہو، تیابا۔ پدا اتکگے، یعنی آہو۔ وتی لوگا گدا لوگا۔ گسا کنچتیا؟ جیو۔ پدا شہر، تربت شہر نیما شتگے نا؟ آہو، شتگے شہرا بہا کتا، پردا بہا کتا۔ گڑا کاروبار چون بوتا آ ٹیم ءَ؟ شر بوتا، شکر شر بوتا۔ لوگ تو چلائینتا ہمے لجرانی سرا، ہمے اشترے کاروبار سرا؟ بالکل، بالکل، ہو۔ لوگ چلیتا پورے یا؟ پورے چلتا ہو۔ پدا اے درمیان تو کاروبار گڑا پدا کدی یلہ دا ہمے اشترے؟ پدا کاروبار دیری ما یلہ دا، نوں منا ہر گاڑی گونی۔ ہاں۔ نوں ما تربتا فروٹ کارا۔ فروٹ دکان سرا ہستے؟ اے نا، بازار چکر ہر گاڑی پیران تولگیا، پدا کوچتیا، چیر کوچتیا، بیریا، ای بازار چکر بہا کنا۔ ہر گاڑی انو کجیں؟ ہر گاڑی لوگا ایرے۔ تو لوگا ہے ہر گاڑی؟ ہاں، ہر گاڑی لوگا ہے۔ ہاں، انو سامان مرچی بہا نہ کنگا ہے؟ مرچی ما یہ نہ بچا۔ ہاں۔ مائی بہا کنگا، فروٹ، آلو، پیماز، ٹماٹر، مالٹا، اچھی چیز بہا کنگا۔ گڑا ٹیم پاس بوگانے؟ ٹیم پاس بھی شکر اللہ۔ ہاں، لوگ چلگانے؟ ہاں، شکر۔ ہاں، صحیح۔ آ ٹیم کہ تو کنچتی تہا یعنی کاروبار کتا ساربانی ہے، تیابا شتگے نا؟ جو۔ باقی کنچتی مردم کہ بوتگا، جو۔ آہاں چہ کاروبار کتا؟ ہاں، ہاں، ہمیں زمینداری کتگ ہو۔ زیادہ مردم چہ کار کتا؟ زیادہ زمینداری کتا مردم۔ دستی مشکتا بوتا، ہاں۔ اودا نوکر بوتگا، ہاں۔ دستی نا دا زمینداری کتا پشت مردم۔ پشت مردم زمینداری کتا؟ زمینداری کتا۔ ہمیں اورے سرا ہمیں کشت و کشاری کتا؟ اورے سرا کشت و کشاری کتا۔ ہاں۔ میں ڈگاری واجہ بستا، میں واجہ جان محمد آیدا۔ جی ہاں۔ او ڈاکٹر نصیر صاحبہ، میں مستریں بازارے۔ ادا بلائیں ڈگاری بستگی، ہمے ڈگار کہ پر بوتا، ما آئی ء کستر بوتگوں، ما ہمدا کار کتا، ہمے زمین ء کشت و کشار کتا۔ نوں ء گورنمنٹ ء اودا میرانی ڈیم بات، نوں ء آپیں نوں، شتیں نوں، آئی ء پیدہیں کار و باری نوں۔ او۔ اچھا، اچھا۔ جی۔ آ ٹائم ء تو کسان بوتگے۔ جی۔ تئی کنچتی بازار ء اسکول بوتا؟ اسکول ء پیش زمانگ ء نہ بوتا۔ آ ٹائم، تئی ٹائم ء یعنی تو انچو اے گونڈو قد بوتگے، اسکول نہ بوتا؟ نہ بوتا اسکول۔ اے گڑا کنچتی مردم نہ وانتا، کس نہ وانتا؟ بلے ڈنڈی مردم کوئٹہ ہما گو شتا، ڈڈی مردم وتا ہما گو۔ اچھا، ہرچی کہ گنجائشی بوتا، یعنی کنچتی چی دراتکا ہو۔ ڈنا شتا۔ ہما گو ڈنا شتا ونتگی شو۔ باقی کہ ادے مردم کہ کنچتی ہے۔ دشت کوان دمگا کہ ہما ٹیما اسکول بوتا، دشت کوان دمگا اسکول بوتا آ ٹیما؟ شمے ٹیما تو اشکتا؟ دمگا من اشکتا، مستری جاگہ و علاقہ میں بازار بوتا۔ دشت تو کئی مستری علاقہ کنچتی ہے؟ بوتا۔ ہاں۔ مزنی مزنی مردم اے بوتگا۔ اچھا، مستری مردم ہاں۔ نہ بوتا چوشی۔ ہاں۔ جی ہو۔ آ کہ گنجائش کہ کسی بوتا، آئی وتی چکانا یعنی ڈنا ما ٹیم برا داتا۔ ڈنی ملک وانی تا۔ ہاں۔ جی ہو۔ تئی ہمیں سوچ مطابق چی، جی۔ چچو سالیں اسکول بوتا؟ اسکول ما نو دلکتا نو چاہتے۔ تقریباً تو وتی چک وانینتگ نا؟ اناں، من نہ وانینتگ، منی گونڈو منڈو لتینا ونتا 10 و 8 و ہمے ڈول ہمے نماسگاں۔ ہاں۔ نماسگاں ہمے چو ہو۔ تی جند چکاں؟ جند چکاں نہ ونتا۔ تو بھی نہ وانینتگاں؟ اناں۔ تئی چکانی بری اد اسکول بوتا؟ نہ بوتا بری۔ چکانی بری نہ بوتا ہو؟ ہو۔ ہاں۔ بری نہ بوتا مشا۔ چکانی بری بھی نہ بوتا؟ ہو۔ چکانی ء مشا بوتا منیانی ء۔ ہاں۔ چکانی ء بوتا من نہ ونتگاں۔ چکاں نہ ونتا۔ گوک و دلوتاں بوتگاں۔ گوک و دلوتاں بوتگاں۔ بوتگاں، ہو۔ تو بھی نہ گوشتا کہ بوانے۔ ہاں، صحیح، صحیح۔ ٹھیک، ٹھیک۔ تو سلامت بات ناکو، گڑا ما دیما رواں۔ جی۔ اج ما شما چہ پیش دارگانو بازار ء۔ بازار ء۔ اے کنچتی بازار انت کہ ما شمارا ایشرا پیش دارگانو، شما گندگانے۔ اے پورے کنچتی بازار انت۔ اے کنچتی لوگاں شمارا چمانی ندری کنگانو۔ یک ماشے او نشتا۔ ناکو کنچتی گے؟ نا، کنچتی گئے؟ تو کنچتی گئے؟ ہاں۔ ہاں، تو چے کار کنگا ئے؟ ما، کار، دروازگی کار مارن سے۔ آ ٹائم بچپنی چے کار کتا؟ ہاں؟ بچپنی آ؟ بچپنی ہمیں کار کتا۔ بچپنی کسان بوتگ ہمیں کار کتا ہو؟ آسن کار۔ دار کار ہے، آسن کار۔ تپر ہے، ہر چیز۔ ہاں، پیرکی کار ہے؟ ہاں، ہاں۔ پتے زی ہمیں کار کتا؟ ہاں، بالکل۔ انو تو کجا رو کار کنے دا؟ انو انگو کاری ابھی تو رو، اے لوگ۔ لوگ انگو رے؟ ہاں۔ ہاں، بس صحیح، سلامت بات ہے۔ صحیح، صحیح۔ جی ہاں۔ چودا چکے گوادری کشک بوتا، چردا چکے دراتکا، پشتا چے، چودا چے پدا بلنا، بلنا آدمی کٹ دارا، کٹ دارا آدمی پدا کورا آتا شہر مردم، شہرا شتگا، آنے با زامران مردم زامران شتگا۔ اے ہرچی کہ کوہی اتکا، اشان آروک گومتا، سامان گومتا، چیز گومتا، اے چمدا چہ گوستگا، سیدھا شتگاں گوادرا۔ چیزی مئے ملکا بہا کتا، پیشا و زری چیزی نہ بوتا، تکر ماشی تا، تو ماشی داتا، یا ترا ناہی داتا، دگہ چیزی داتا، چردا گوادرا شتگاں، مئے ہم بلوچ شتگاں، وتی ملک زمین نیست، چیزی برتگاں، گودا ماہی زرتا، ماہی پدا برتگاں، شہرا بہا کتا، شہر مردم پدا ناہ داتگاں، انچو پیسرا وجہ غریبی بوتا، سک مردم پریشان بوتا۔ نوں اللہ ءِ شکر اِنت۔ گلیں راج، ما شمارا کاودا سید ءِ لوگ کہ واجہ حمدزی پتے، کاودا چاکر بوتگ کہ پاک حمدزی پتے، ادا کاودا سرامت بوتگ، کاودا اسماعیل زی پت بوتگ، آ نوں پیریں مرتگ شتگ، نوں اے ہماہانی چک پسائند ہاں۔ گلیں راج، اے راہ کہ شمارا من پیش دارگانوں، واجہ گوشگانی کہ ساریا یعنی مئے گوادر ءِ کنچتی ءِ مردم، اے علاقہ ءِ مردم کنچتی ءَ بوتگاں، دگہ کواں علاقہ؟ اے بلن بوتا، بلن بوتا، کنٹدار بوتا، آ ٹائم شمے کور ءِ آ دست، ہرچی راہ گوادری، ہرچی کہ گوستا، اشترانی سرا گوستا، گڑا گوادری کشک ہمے بوتا، چمدا چہ گوستا۔ ہاں، گل۔ اے دیما پدا بیری کے، بیری آ دی پدا تلار کے۔ جی، جی، ہاں، بالکل، بالکل۔ گل راج، شمار من شی پیش دارگوں اے راہ کہ سارے ہی راہ استعمال بوتا، یعنی گوادر واسطہ اے دمگ استعمال بوتا، مردم یعنی اشترانی سرا لستیں پیدل ہوں شتا، اے راہ استعمال کتا۔ اے ہما قدیمی کوہنیں راہ اے کہ اے راہ یعنی استعمال بوتا، ما ٹیمبا دشت کنچتی تہا اے راہ ما شمارا ایشی چمانی نادر کنگا پیش دارگانا۔ انو ادا پوریں پٹی شمارا پیش دارگانو، بلے اے دمگا کہ پشتاں شما پیش دارگانو، اے گساں لوگاں، اے ساری راہ بوتا۔ مردم آ روڈ بند کتا کہ دگہ سرکارا روڈ کشتا۔ جی آ۔ کشکانی جاگہ لوگ بستا، مہلوک آ چے کتا۔ پیسرا آب راہانی کشکا مہلوک بوتا شتا۔ جی، بالکل، بالکل۔ اے پوریں کنچتی جنگلاں، اے شمارا پیش دارگاں، اے پوریں جنگلات ایں کنچتی کے۔ اے سلسلہ جنگل ءِ بلائیں سلسلہ ءَ شروع کتا تا، یعنی تولگی ءِ پلا چے پدا ہے دیم، ایدا نو ہمے کنچتی جنگل شروع کتا۔ کنچتی جنگل ادا شروع کتا۔ اے پورے دمگے بلائیں جنگلے، اے کنچتی ءِ۔ زیادہ ایں ادا کنچتی ءِ جنگل ءِ توکا زیادہ ایں درچک کہ ما گندگانا گزاں۔ ماشاءاللہ گز یعنی آ کورے دمگا کیچے آ دمگ کہ استاں، آ دمگاں تو گز نہ گندے، کور بھی نہ گندے۔ زیادہ کہ ترا درچک دست کپی یا تو گندے، آ تو ببر شکل ترا ملاں۔ یعنی اے دمگا وشیں درچکاں، وشیں داراں، انچو گوشگا اتاں کہ ادے مردم یعنی دارے چنگا کیتیں وتی لوگے واسطہ، وتی ہمسائگانی واسطہ، آ یعنی دار کاٹ کتکاں، چت پہ سور و پرس و فاتحہ واسطہ دار لوگا با برت کت کن۔ بلے ہمودے مردم اگاں گوشی کہ ما اے داران کاٹ کنی رہیں بہا کنی، گڑا ادے زمیندار کہ ہستاں، ادے کہ مالک ہستاں، اے دمک و ڈگارانی یا درچکانی، اے گڑا اے وڑیں اجازت نہ دیاں۔ یعنی تو وتی لوگے واسطہ استعمال بکن، وتی سورے واسطہ، وتی لوگ بند، پرس و پاتیہ واسطہ، ادے تو ہمچو داری پرت کنے بر۔ بلے تو بہا ءِ کہ گپ کیت ایں، گڑا بہا ترا نیلی۔ یک شریں چیزے، زبردستیں چیزے، پرچا کہ درچک و جنگل اے میگ و شمیگاں۔ اے یک ہستیں کہ اے ماحول ءِ واسطہ بیسٹ آں درچک، ہمے واسطہ کہ گوشاں کہ زیادہ سے زیادہ درچک بیجاں۔ تو درچک اللہ تعالیٰ ءِ وت جتگ انت، مردمانی جنگ ءِ ضرورت نہ انت۔ اللہ تعالیٰ ءِ درچکاں وت بھی آپ دیگانے، ایشانی رودینتگ انت، ایشانی ذمہ داری بھی اللہ تعالیٰ ءَ وت زرتا۔ نوں مارا شمارا ایشی ءِ حفاظت کنگ میگ و شمے ذمہ داری انت کہ ما شما اے درچک و دارانی ذمہ داری ءَ چون کنن ءَ، آ مئے گوں شمئے کوپگانی۔ پرچا کہ اے تئی میتگ ء، تئی بازار ء، اے جلوہ ناکاں، اے شوواں، درچک و دار، اے تئی بازار ء زیبائیاں۔ پورا ایں دراجی تقریباً منا 5 منٹ ما سائیکل سر روگانو، اے جنگل ء یک سلسلہ شروع بوتا، اے کنچتی ء ماشاءاللہ آنگا جاری و ساری ایں۔ اے پورا ایں کہ سلسلہ ایں، شما گندگانے، شما اے ما چمانی ندری کنگانو، بلے راج اے باقاعدہ اے جنگل ء سلسلہ ایں، چلگان روگان۔ ماشاءاللہ یک بلائیں جنگلے اللہ تعالی ء اے دمگ ء داتا۔ بلے راج اے کنچتی ء بازار ایں، اے کنچتی ء دمگ ایں کہ ما شمئے چمانی ندری کنگانا۔ وشیں ندارگے اے درچکاں اے دمگ ء داتا، اے جنگل ء اے دمگ ء داتا۔ بلے راج مئے ولو کمی ہستیں یا گیشی ہستیں، شما وتی صلاح مشورہ ٹھیکیں، اگاں کمی گندے، گیشی گندے، دگہ بازارے روگے، وتی کمنٹس ہم بدیے، ما رواں۔ مئے گوما مردمے ہمراہداری بکن، بازار ء مارا پیش بداری، مردمانی گوما ملاقات بفرمائی۔ انشاءاللہ مئے تربت ء دمگے، کجامی دمگے ما رواں پیش داراں، شمارا جہد کناں کہ شمارا ما دمگ ء را، شمارا ما ہا مردمانی گوما، شمارا ہا ما بازار ء لازم پیش بداریں۔ اے ماشاءاللہ اے سلسلہ انگا چلگانے روگانے، اے درچکانی سلسلہ بلائیں سلسلہ اے۔ ما فی الحال چلاں چیزے شا منقطع کنی، ما شما ملان دے دیما، فی الحال شما چاران بائے۔ راج ما اتکگیں ادا کنچتی ء یک باگے ء توکا ادا، ادا مئے واجہ چاروکی مئے ولوگانی نشتہ ادا۔ ما اے واجہ باگ ء۔ السلام علیکم۔ واجہ چون ئے؟ صاف نہیں ہے۔ تو جوڑے کے روشے؟ واجہ تو چون ئے دگہ؟ تو دیری ملک گونے؟ 2 سال ہیں۔ 2 سال ہیں؟ محمد علی گے؟ محمد علی ہاں ہیں؟ یہ پورے ڈگر ہمیشہ؟ یہ یکے تنگے، یکے تنگے؟ دگہ نیست ہے؟ یہ پشت زمین ہمیشہ گا؟ انا، باغ چ ڈن؟ یہ محمد علی گا؟ ہاں، صحیح ہے، زبردست، زبردست۔ تو کنچتی نندوک ئے؟ تو نہ زان۔ تو اش کتراس کنچتی؟ کنچتی ہے۔ درم محمد علی کرا۔ محمد علی کرا نے۔ کماش کسی والا چی؟ کماش، اے کہ اولا ڈیم نہ بنتا نا؟ اے انو کہ پہل بنگا ایں، داں کہ اے جنگل تھا کہ اے آپ ایں پورا گپتا، کورے آپ کے اتکا دوئیں نہنگن و کیچ کورے۔ ادا گپتگی سالی ہما مزنی آرا۔ اے مزنی آرا ادا گپتگی۔ مزنی آرا۔ گپتگی۔ مزنی آرا ادا اتکا۔ ساری کے آپ چا کجا شتگا؟ کجا اتکگا؟ شتگا۔ شمالی کو چیرا ہی نا۔ آؤ۔ اور چیرا شتگا رو۔ مزنی آرا سپر ادا گپتا۔ 98 ہے۔ 92 ہے۔ زبردست، زبردست۔ بن نمود وڑا۔ بن نمود وڑا۔ انو کٹنگ کشتگا، ساجا کٹگا۔